اليوم قررت اني بدل اني معي مزرعة والله خايسة. شنو هذا؟ بصوا يا شباب، والله يا شباب اتعب في مزرعة كتير صغيرة ما حصل حس، يعني واحد diamond فقط. فالنهاردة قررت يا شباب اني اروح واذهب يا شباب، هدفي واحد فقط وهو اني احصل مزرعة كبيرة. هي المزرعة يا شباب اللي جنبني، مزرعة كلش اسطورية، راح اوريها لكم، لكن خلوني احصل كل اللي دروعي. وكما ترون يا شباب اني معي والله واحد diamond فقط. خليني اوريكم، معي واحد diamond. شوفوا يا شباب، معي واحد diamond، فاضل لي اني اوصل ل stack. هتقول لي يعني ليش stack؟ اقول لك تعالى هنا بص، دي المزرعة يا شباب اللي نفسي فيها والله. ممكن يا شباب ان يوميتي يكون اكتر من واحد diamond، ويكون نص stack diamond. تعالوا اقول يا شباب للبيع stack diamond، ولسه يا شباب ما حد اشتراها. وهذه مزرعة شباب والله مفضلة الي، حيث اني والله اني ازرعها واكسب فلوس واكون اغلى واحد في القرية الخايسة هاد. فقررت يا شباب اني اشتغل يومية واحصل واحد diamond. اني يا شباب قعدت ساعات وايام وشهور اجمع في 63 حبة diamond، يعني بقالي 63 يوم لحيث اوصل للحتة الاسطورية هاد. فخلينا اني ازرع المحصول حقي، خليني ازرع. بس كده يا شباب. ومعي يا شباب مفاجأة ال bone meal، يعني اقدر what ما حيكفي ال bone meal يا خسارة. يا شباب تقريبا ال bone meal ما راح يكفي. عادي يا شباب، اني اصلا فاضل لي واحد diamond، يعني راح يكفي. خلص يا شباب. ايوه خلينا احصد الزرع بعد ما ال bone meal اخذت منه. خلينا يا شباب اشوف. والله يا شباب خليني اروح يا شباب للمكان، مكان الشغل، اديه هاي الستة خبز واخد منه وحبة diamond. والله يا شباب نقلة كلش اسطورية. خلينا نشوف. شوف يا شباب يزرعوا، ما خلينا نسرق، خلينا نخش يا شباب اهي، خلينا نحط هاي يا شباب اهي وهي بس. وخلينا يا شباب اخيرا stack diamond، stack diamond يا شباب. والله يا شباب خليني اذهب الحين واخذ مزرعة الغني، مزرعة كلش كبيرة. خلينا يا شباب اذهب، والله اني متحمس متحمس شباب. من اليوم سوف ابقى اغنى واحد في القرية. والله خلينا هيك نحط هاي ال stack. ويا حبيبي يلا يلا تعال نشيل هاي، خلينا نشيل بعد هاي يا شباب، خلينا نشيل هاي الحاجات الخايسة بس. من اليوم يا شباب مزرعتي الأسطورية يا شباب. خ خ خ خ. والله يا شباب مزرعة كلش أسطورية، كلش أسطورية يا شباب.